بسم الله الرحمن الرحیم. ح زبر با حب، لام دو پیش لن، حبلن حبلن. خا پیش سین خس، را دو زیرن، خسرن خسرن. خوا زبر لام خل، قاف الف دو زبر قن، خلقا خلقا. سین زبر با سب، حالف دو زبر حن، سبحا سبحا. سین زبر با سب، قاف الف دو زبر قن، سبقا سبقا. حبل خسر خلقا سبحا سبقا. شین الف زبر شا، نون دو پیش نن، شأن شأن. صاد پیش با صب، حالف دو زبر حن، صبحا صبحا. ضاد زبر با ضب، حالف دو زبر حن، ضبحا ضبحا. عین زبر با عب، دال الف دو زبر دن، عبدا عبدا. شأن صبحا ضبحا عبدا. عین زبر دال عد، نون دو زیر نن، عدن عدن. عین زبر شین اش، را دو زیرن، عشرن عشرن. عین زبر صاد اس، فا دو زیر فن، عصفن عصفن. غین زبر را غر، قاف الف دو زبر قن، غرقا غرقا. غین پیش لام غل، با الف دو زبر بن، غلبا غلبا. عدن عشر عصف غرقا غلبا. فا زبر صاد فص، لام دو پیش لن، فصل فصل. قاف زبر دال قد، حالف دو زبر حن، قدحا قدحا. قاف زبر ضاد قز، با الف دو زبر بن، قزبا قزبا. کاف الف زبر کا، سین الف دو زبر سن، کأسا کأسا. کاف زبر دال کد، حالف دو زبر حن، کدحا کدحا. فصل قدحا قزبا کأسا کدحا. لام زبر غین لگ، واو الف دو زبر ون، لغوا لغوا. نیم زیر سین مس، کاف دو پیش کن، مسکن مسکن. نون زبر خوا نخ، لام الف دو زبر لن، نخلا نخلا. نون زبر شین نش، خوا الف دو زبر طن، نشطا نشطا. نون زبر فا نف، سین دو زیر سن، نفس نفس. لغوا مسکن نخلا نشطا نفس.